It's normal. أويلي استغفر الله! أويلي! This is my bra! This is my size! Huh? I'm breaking up with you! زيد على مخك! زيد على مخك! أنا Hello everyone, Salam alaikum. 我是 Listening 她老公周环。然后大家还记得在前段时间啊，前段时间在摩洛哥的时候 ，Listening 给我搞了一个恶作剧，把我吓得不轻啊，在卫生间里弄满了血渍，我还以为她出了什么问题哈。但是我们现在已经回到摩洛哥了，她的粉丝告诉我，今天她又要给我一个恶作剧，所以说我想提前。在他给我恶作剧的时候，我给他一个恶作剧，看看他什么反应啊？看他什么反应。我该买的东西我都准备好了啊，这是一个女士的内衣，一个女士的内衣哈。然后我看看我放在我车里面，他有什么样的反应。然后我再把网上买了一支口红哈，买了一支口红，然后我把他的口红涂在我的这个脖子上面哈。看他以为是发生了什么，看他以为是发生了什么。等他进车里面的时候哈，我们看看他有什么样的反应，好不好？什么样的反应？所以说我也是非常期待，看看他有什么样的反应。相机哈是放在非常隐秘的地方，是一个针孔摄像头，所以说他很难发现的，很难发现。然后我把这个内衣的话，我就放在这个车的后排哈，后排。然后还有，我再把这个。涂一点口红涂在我这里啊，哎，不知道能不能看到啊？不知道能不能看到，就这一点吧，不知道明不明显啊？好吧，然后他现在马上要上车了，准备去做指甲。我们预定的是准备去做指甲，所以说我们等他过来，好吧 ？Hello，Hello， 萨拉姆阿里孔，爸爸，萨拉姆阿里孔，阿里孔萨拉姆 ，What the fuck？So hot？ Yeah. I can't believe. Oh, sorry. Okay. 2000 years later.You ready? Yeah, okay, let's go. Okay. Let's go, mama, let's go. Go. Ready? Stop. What is this? I don't know.Up there. What is this? I don't know. What's this? Up there. Maybe it's your bra. It's not my bra. This is not my bra. Huh? I don't know. I'm talking to you. What is this? Huh? What is this?عفلق يمك تعصبني شي خرا What is this? It's not my bra Calm down, I don't know Not important this, okay Not important? You want what? What is this?What is this? Why is it in the car? It's not my bra. It's not even my size. Huh? This? I don't know. Listen, I will break your face. I love you, you know. Honey? Al-khara, not honey. Al-khara. Al-khara. I love you.Okay, let's. What's meaning? Let's go! Go where? Huh? Go where? This is not my bra! This is not my bra!
What do you think? It's normal. أويلي استغفر الله أويلي. Calm down, calm down. Okay. Don't angry. It's. جايب لي السيستيم هاد الخنزة حطهم لي في طولي كتقول لي calm down. راني مكلمة مع راسي إني ماك ديك الراس. You can't speak English? I can't understand, sorry. Speak English? Yeah. Who was in the car? I'm talking to you. No one. Why you don't believe me? How I can believe you? This is not my bra! This is my bra! This is my size! Huh? This is my size! I love you, you know. That's not important. Okay. أويلي! عود الحرام! العدو! It's not important! I went back to my country! I'm breaking up with you! Calm down, calm down. Okay. How do you think? You was with other girl. Why? No, no, no. Don't mistake. Don't do this. Okay, let's talk. Okay, talk. I'm gonna take a look. Hey. I'm gonna take a look. What happened? I think too many. I will go! Shut up! Shut up! Shut up! Hey! Doesn't cry, okay. You know I love you. You're لافيك الحبوبة عبد الحرام. I love you. Love شيف سودي عبد الحرام. أنا هرس لك طنع. أنا هرس لك راسك اليهودي. اليهودي. I love you. You're number one. Hello. صافي صافي اما ديالي صافي الحرام السوق انا مخليه I left my home my family my friends my country everything only for you ها huh? only for you ها huh? sorry sorry واه سوري سوري وسوري ديالك زيد على مخك زيد على مخك زيد على مخك I don't talk to me don't talk to me I don't. Yeah, it's your mistake. It's your mistake. It's your mistake. I know. I know. No, no, you don't love me. You don't love me. Huh? Is it Chinese? Chinese girl? No, no. Chinese girl? Okay, come on. Chinese? You're so dirty. الخنزة المسخزة. Don't buy house for me. The house خشيفز. The house خشيفز. Not important, okay. Not okay? 开玩笑的 Okay, don't cry. 2,000 years later. Cop the bus. Wow! It's prank? Yeah.
I know you won't prank me, you know, play. Really? Yeah. I can shoot you. Salam alaikum. So where is the camera? Huh? Where is the camera? Yeah, I put inside there. There. Good job. Doesn't cry. This rough problem. I bought for you this. It's new? Yeah. Okay, take just a cry. Yeah, comfortable. Thank you, Mama. Mama cry. And the lipstick? Or this is your. This. So stupid. Good job. So stupid. Good job. I swear. Don't yeah. Mama. Oh. Let's go to Zara. I'll buy clothes for you. Okay. I can buy everything I want. Yeah, of course, you're my wife. Why not? Okay. Okay, go. Don't angry, okay. I'm so hot. What the fuck? Saha. I can't believe you, I swear. Like Saha. Let's go. Go. No, it's so later. It's okay, not later now. No. You bought camera? Hmm? You bought camera? Hmm. What the fuck? I can't believe you, I swear. Let's go! Your father will buy clothes for your mom. Mwah! Guys, حنا وصلنا للمول ونزلنا الطوموبيل تحت. كنت غنصور لكم في الطوموبيل ولكن ما قدرتش. علاش؟ حيت شوا باش يضحكني بقى كيطلق الشعبي وكيضحك وكيغني، فخاف نصور ويطلبوا لي الكوبي رايت. شوفوا الناموسة، ملي جيت نهز التليفون في الكاميرا شفتها كتعطني. شوفوا دابا عاد تنفخ كبيرة، عاد ترجع. اي شحال كيوت. انا نوريهم لكم. حلوين. المهم قلت لكم قال لي عندي حق نتاخر اللي بغيت، اللي حبيته. هنا كاين براندات واعرين، كاين فيكتوريا، كاين زارا، كاين ديور، كاين غوتشي، كاين كل شيء في هذا المول. هذا الاوتفيت ديالي. الحطه ضربه. يلا اختي اختاروا الحوايج. يلا بنات شوفوا هاد الكليبات حفنين. اويلي تلقوهم تما، حاشاكم عملوهم تمايا. شحال فني كيسقيو. شوفو هاد السروال هدا عجبني، صبان بعد السروال هدا عجبني، وهذا اللي في الكري تقريبا بحال اللي عندي ولكن ماشي بحالو. تقريبا بحالو ولكن ماشي بحالو. المهم حتى التوبة وعدينا فني. و اوكي جايز، انا خديت هاد السروال هذا مع هادي ديالو الفوقانية، وهاد الكسوة هادي، والتيشورت عاديه في البيض، وخديت واحد سروال بحال هذا ولكن لون اخر. انا غنقيسهم ونوريكم وحده بوحده كيفاش جاوني. اوكي، غنبداو بالاولانيه. هاد الفوقانيه هادي ما عجبتنيش بزاف صراحه، ولكن السروال شي حاجه رائعه. يمكن لي نجمعو، يمكن لي نخليه مطلق. المهم انا حيت كنوري لكم هيدا كنحني التليفون، يعني كنحني التليفون ما كيبانش معوض، كنبان قصيره. وماما كنخصني نوقف التليفون معوض، ولكن حيت الاسباس ما كاينش. المهم علينا، السروال واعر رقم 2. رقم 2 هي هادي صراحه عجبتني. اويلي شوفوا الناموسة، شفتوها؟ نتي نصغرها ثاني. هي هادي حبيت مزيونه. شو الناموس؟ المهم بس عليا التيكته ديالي وقيس هاد السروال هذا. صراحه ملي كنت جيتني هنايا كنت قلت راجلي ما عرفش شي سروال، ما عرفش ليك سروال على حساب الصيفيه، ولكن ملي جيتني هنايا السراول ديالهم ستايله ديالهم فني، فخديت غير السراول.
عجبني بزاف. خلينا نخرج بحال الحرارة يا اختي الحرارة. البنات ديك الحوايج اللي شفت ما ديتهمش، علاش اولا مش حد نفخت ما ديتهمش حيت ما عرفتش علاش ملي خرجت بدل لي الراي مره وما عجبونيش، وحس راسي بحال غير الخوا الخاوي ما عجبونيش. راجل اللي عجبوش وحده وحده ما عجبوش، انا ما بقاوش عاجبيني حتى وحده فيهم. ديك سروال الكري انا عندي في الكري يعني لا علاقه، نشري جوج ديال الكري، بغيت ندي كحل وبغيت ندي شي لون، ما عنديش شي ستايل ما عنديش باش ننوع، ما نبانش بانني بنفس الحاجه، فاختاريت شي حوايج اخرى نجربهم نعاود نوريهمكم. يلا رجعنا للدار، رجعنا للدار مدكدكه مسخسخه، شتا ديك الحبه شوفوا قداش انا هي رجعت الشفرين بزز كنصطم عليهم بيدي. دابا شي تلصقوا، المهم واحد الحاله ما هي حاله. شريت الحوايج من زارا وشريت الحوايج من حمد ومحمد، عرفتوا نيش كنقصد كنقول له حمد ومحمد. المهم بالضحك في اطار الضحك شنو كنت غنقول لكم، شوفوا البرانك اللي عمل لي راجل اليوم فريمون غادي نقطع منه بزاف، واخا تكون ما نعرف شنو راه غادي نحاول نقطعو ما امكن، واذا شفتو انه غير مناسب يتحط راه ما نحطو شي، واذا كان مناسب يتحط راكم تشوفوني دابا كنهضر، حيتاش فريمون خرجت الالفاظ والاساليب كاملين اللي ما عمرني ما استخدمتهم في حياتي عملتهم. علاش؟ حيتاش انا فريمون عارفه راجلي ما عندوش مره مع السوشيال ميديا نهائيا زيرو، وما كيعرفش يمثل الفيديو ولا يعمل شي حاجه حتى شي حاجه. كتشوفوه معايا فيديو ديال تيك توك ديال يوتيوب ديال الانستغرام، تيك توك والانستغرام راه كنحفظو قبل من الفيديو، كنحفظو شنو يقول شنو يعمل كيفاش يشطح على الاغنيه المغربيه. فكما قلت لكم راجلي ما كيفهمش، كنبقى نعلمو ونحفظو. اجي شوف ازخوان راه شفت هذا الفيديو هذا، المهم اسمه شنو ازخوان، شوف شفت هذا الفيديو هذا عافاك تعملو معايا، واخا بلاتي نشوفك الوقت نيسري ما غنفهمش نمثل، ما كنفهمش نمثل نيسري، كنقولو غير جرب يعني ما عندوش مع هذا الشيء هذا كامل، فيعني ما كيفاش نقول لكم ما طاحت لي شيء على بالي نهائيا، يعني شي حاجه ما غطيحليش على بالي انا راجلي عامله، فصدمني شي خيتي اسمها ناديه العمراني واقيلا ولا شي حاجه بحال هيدا دخلت عليه، حيت انا كنت عملت ستوري في الانستغرام وقلت لكم غنعمل مقلب الراجلي، هضرت بالعربيه ما قلت حتى شي كلمه باللونجلي حيت هو كيشوف ستوريات ديالي، فدخلت عليها تخيتي هادي وقالت له راه مراتك باغا تعمل لك برانك اليوم كذا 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 كذا، جا هو ناض بغى يسبق البرانك، فانا ما طاحتش عليا. شوف اخر حاجه نقدر نتوقع منه هو انه يدير شي فيديو ولا يصور شي حاجه، ولا ما طاحتش عليا نهائيا. على قلت لكم على ديك شي انا ثقت به 100%، واخا جاتني غريبه شويه يعني انا وياها 24 ساعه 24 ساعه في الدار مع بعضياتنا الوقت كامل كيكون معايا في الدار ما كيخرج من حتى شي حاجه، باسكو هو الخدمه ديالو غير من الدار يعني فهمت وضريف وكل شيء وهذاك، فانا ظنيت بلي ان هادو ماشي في عايله، ولكن كنشوف حدايا داك الشيء وكنشوف عنقه مرسوم صافي بحال تبتني شويه مع البروده الدم ديالو، حيت هو في قاعده اذا كان شي مشكل ولا شي حاجه هذا كيبرد دمه، فهو ملي برد دمه قلت صافي راه تبت صحيحه. فالمهم راجلي عامله بيا يلا ماشي مشكل، عامله بيا ولكن المره اللي ما جا غرد طالو بشي حاجه اللي غنسكت له القلب ديالو قبلاتي بلاتي، والله لا بقات فيه حق الله يوم جنني جنني جنين هاد العاده. المهم ما كبرت لكمش الفيديوهات في المول، ما بغيتش نصور ما عرفتش عييت بالتقياس قيست بزاف الحوايج، مي غادي نخلي لكم التصاور ديال شنو شويت باش شي حاجه. المهم نبداو بزارة، شوفوا زارة ديت منها التيشيرت هادي بحال هيدا كتجي اللون ديالها باهت في شكل عامله. المهم ديتها بشي 200 وشي حاجه، ديت الال ديت هاد الكاسكيطه هادي في نفس اللون ديال التيشيرته، ولكن صراحه هاد اللون تجمع وجهي بزاف، المهم راجلي اختارها لي ديك 219 ايوان، وديت التيشيرته في الخضر حيت انا ما عنديش التيشيرتات بزاف حتى هي اوفر سايز. وبالنسبه لحمد ومحمد ديت من جوج ديال السراول، انا قلت لكم خصني نختار السراول اللي ما عنديش اللون ديالو، فديت الكحل كيف ما قلت لكم ديتو مزير ماشي واسع، ديتو في الكحل كان الثمن ديالو رخيص الصراحه ماشي غالي غير 200 يوان، هي 300 درهم ديال. وديت هذا السروال هذا واعر واعر واعر، دوزوا الانستغرام ان شاء الله شنو غنلبسو تشوفوني في ستوريات به، عرفتو كايس تاكيس دي ستايل ديالو. حتى هو الثمن ديالو صراحه ماشي غالي، حتى هو 200 يوان يعني 300 درهم 300 600، ماشي غاليين هادو هنا عرفتي كيحمق كيحمق. المهم هادو هما الصراحه هما اللي كنت ديت، حيت باقا غادي نعاود نتاخر كان الوقت قضى والمول كيتسد، حنا ديجا خرجنا معطلين
فان شاء الله المره اللي ما جا نعاود نخرج متاخر، ديك الساعه نعمل لكم شي فيديو ديال اليوتيوب ولا غادي نعمل ستوريات الانستغرام. خلي لكم انستغرام ديالي هنا. المهم خلاصه القول، كنتمنى يكون عجبكم الفيديو واخا ما عجبنيش انا المقلب. المهم فيديو باقا ما بقات انا ما شفتش الفيديو، اخباركم يلا وصلنا ومتك ديك ما بقى ما شفتش الفيديو، فيديو باقي عنده ماشي عندي انا. فالمهم بغيت نعمل غير النهايه للفيديو حيت صورت لكم اللي مشينا نزاره وصافي. هذا ما كان سو كنتمنى يكون عجبكم الفيديو، والمره اللي ما جا غنرد له خايبه ديال بصح غنخليه كيترعد. وانا كنفكر في شي خطه جهنميه عاود مشي قلال وما عرفتش شكون هي هذا العوجه هذه باينه فيه فوق كنت ما ماشي حقيقي حيت عندها زيرو ديال المتابعين. المهم ما علينا، ما تنساوش اللايك والسبسكرايب، رجعت كنقول لكم لايك وسبسكرايب وان شاء الله تسناوني نسرين تسناو دا ما رديتالو ما نكونش نسرين بنت حنان عبلاتي. المهم نخليكم على خير، تصبحوا على خير زديونات، باي باي.